ڇڏي ڏيو. ها. هوڏي ڏس. هل ڀلا همراهه ائين ٿو اچي ڪو سردار آيو ته بدمعاش هجي. آڪڙ آڪڙ ڏس همراهه جي. سلام عليڪم. وعليڪم سلام. هڪ منٽ هڪ منٽ هيڏي هيڏي. رتا هيڏي اچو. اسان ته هوڏي اچون. حاضر سائين اسان اچون. هڪڙو. اڙي بابا اسان ڇو هلون سائين. ٿورو حال احوال ته ڪيون آهي ڪير خبر ته پوي ڪٿان جو آ. ڳالهه ٻڌ ڀاء ڪهڙا حال اٿئي خوش آهين اهو ڪير مڙس آهين ڪٿان پيو اچين ڪيئن ٿو لڏندو اچين يا جهڙو ڪو سردارائي جو پٽ هجين يا ڪو وڏو سردار هجين ٻيو حال احوال اسان جي علائقي ۾ پيو گهمين خير ته آهي. اڙي توهان مون کي نٿا سڃاڻو جيئي سردار جيئي سردار. اڙي مان سردار جو ماڻهو آهيان. سردار مون کي چوي ته جهاز به ڪيرائي سگهان ٿو. جيئي سردار ته سهي پر آخر تون پنهنجو نالو ته ٻڌاء نه. اڙي ڳالهه ٻڌ سردار سردار کي ڇڏي ڏي. سردارن ۽ وڏيرن ته اسان جي هن ڌرتي کي نقصان پهچايو آهي. هڪڙو ئي سردار آهي حضرت محمد صلّي اللّٰه عليه واٰله وسلّم باقي هنن وڏيرن، هنن سردارن ته هن ڌرتي کي تباهه ڪيو آهي. ڇڏي ڏيو سردارن جو پيڇو. جيئي سردار، پر ان ڳالهه کي ڇڏي ڏيو. اها موٽر سائيڪل ڪنهن جي بيٺي آ؟ مون کي ته يار ناڪي تي پهچائجو. اڙي بابا هي موٽر سائيڪل پرائي آ. هاڻ تون هتان ويندين نه اڳيان مين روڊ ٿو وڃين اتان ڪنهن سواري تي چڙهي پئجان اڳيان چار ڪلوميٽر پنڌ اٿئي. ڇو پئسا ڪونه اٿئي ڇا؟ اڙي بابا پئسا کوڙ ڳالهه ئي نه ڪيو پئسن جي. پوء پوء وڃ اتان وين به ملندئي موٽر سائيڪل به ملندئي ڪئي گاڏيون پيون وڃن ٽرڪون به اٿئي بسيون به اٿئي ڪنهن نه ڪنهن گاڏي ۾ چڙهي پئجان ٺيڪ آ بابا هلي پئه. وڏي ڳالهه آ يار همراهه جي ڏيک ڏٺئي ڪيئن پيو اچي جهڙو سردار هجي ڪو وڏيرو هجي يا اداڪار هجي. ڇڏيس بابا اچ پاڻ يوٽيوب هلايون.